بندہ جو بیمار تھیوے، روح آہدے 85 کھلوائی پیوں، ایمان نال میں جو بیمار تھیاں، ݙو لیلے ہک ٻکری ٹپی ڳئی ہے۔ انجے ہی میکوں شک ہے جو میں فی الحال ٹھیک کائنی۔ او کیوں؟ نظردی گھٹ ہے، دال ہی بھڑدی ہے، روٹی نہیں روڑیندی۔ روز ڈالے دا بھت تے ٻیٹھا ہوں، وہی لوݨ والا کھنڈ تے ہے شاٹ۔ جو ہی کن سے سٹنے۔ اوندے بعد اے جیڑھا اے ترائے چیزاں ٹپیاں ڳن میں جا میں بیمار تھیاں۔ اتے روٹی وی تقریباً ایں بیماری حالت وچ کھا وینداں، رات تے 11 روٹیاں دی بھر تھی۔ اوندے بعد اے جیڑھا کتے دی کریت ٹپی ڳئی ہے، کل اکھیں پھوڑی ٻیٹھا، بجھے ٻیٹھا دے ناں میکوں۔ میݙا حصہ ہی انجے کھاوݨ پئے ڳیو، میں کیہا داݨیاں دے ریٹ پچھاں۔ انجے تیݙا حصہ اساں نہ کھاؤں۔ میں ایویں اوندے کوں ہتھ ٻدھن، میں کیہا جناب تیکوں فرصت ہے بھئی توں اپݨا ٹر پھر کر، اساں آپ رات دا بھونکدے رہسوں۔ اڄ روٹی ہݨ کیڑھی کیڑھی شے کوں سئیں، ݙو ݙو کتے جھلی کھڑے مارکا۔ ول یارا کتیاں دا اے حالات ہے، چوریں کوں حویلی اچ ہتھ نال گھن آندن، اساں مطمئن ہوں بھلی شکاری پائن ٻاہروں۔ ہاں۔ ولا اوندے بعد اے جیڑھا اساں جو در کھولوں پہلے کتا پیندے۔ روح آہدے ہیندی بھیݨ کوں پرنیے کھڑوں۔ ہیں، تھاں پہلو لڳ ڳئی دھندی۔ ولا پیشاب پاݨی اونجھی جا تے ٻاہسی، جیڑھی جا تے اتے رات کوں اساں کھٹڑا تھڈݨا ہووے۔ ایں کنوں اڳاں ٹھیک ہے۔ ولا پیار، سلوک، محبتاں، او تے میں افریقہ ݙو ٹپ ڳئن۔ آپت اچ بھڑدے کنوں۔ اللہ دا بندہ چاہ دی پیالی تے بندے بھڑ پوندن۔ ہاں، چاہ ٹھر ڳئی ہے۔ اچھا، اوندے بعد اے جیڑھا اے ساری سرکاری حکومت کوئی ایہا تھی ڳئی، پیش گوئی تھی ڳئی جو انہیں مکھیاں نے کوئی کاروبار سوچن، ڳئوں ݙوہوں 18 مکھیاں مواں کھڑیں جو چاہ دی پیالی رکھوں۔ ولا اوندے بعد اے جیڑھا اساں سکول ونڄݨ کیتے تنگ ہوں، کل توں 10 کتے میݙے اتے چڑھے ہن۔ اے پچھلا پلاٹ ادھڑیا لاتے۔ اللہ دا بندہ ٻالیں کوں، وݙیاں کوں، چھوٹیاں کوں، انہاں دا کیا پتہ؟ ہیں؟ صرف جے نہیں پڑھنے تے کار تے نہیں پڑھنے۔ اساں کنوں کار کڈھواوے، کار دے تلے آ ونڄوں تے وݙی ڳالھ ہے۔ ٻیا کار گھنیندی نہیں۔ پٹرول ہے جیڑھا اساں کنوں موٹر سائیکل دے توباں کڈھوا سٹی ہے۔ میں او دیسی سائیکل بݨوینا۔ دیسی سائیکل دی وت اے سختی ہے، اجرک مونڈھے تے سٹی، چین اچ آ ڳئی ہے۔ ہاں، او بجھے نے، میں جو اڳلے ݙینہہ آکھے، چئی جو موٹر سائیکل والے کوں، کیوں ونڄے پنڈے دا آپریشن کرائی، نہیں ٹر نہیں سڳدا۔ ولا بجھے نال آ ویندن۔ وے اللہ دا بندہ کیویں ٹروں؟ ہر بندہ تے مریض تھیا ودے، اڄ سوچ سوچ تے رات دا نندر نہیں ایندی۔ شہباز شریف کوں اساݙی اپیل ہے، کتے مراوے۔ اے وت بندے مرویندے پن، فلڈ لوڈ چھوڑیاں نے، بارشی پاݨی آ ڳئن، اے بھی شے تھی ڳئی، او بھی شے۔ امداداں تے وݙے زور دیاں ملدیاں پن، میں چھت پٹ رکھی ہے۔ ولا اے امداداں 50، 50 روپیہ، 10 روپے، 20 روپے امداد ہے ساݙے ملک دی۔ اللہ خیر کرے۔ ہاں؟ امداد ملسی ملی۔ او تے اوویں نہیں ملی، او ویسے ڈھاہݨ والی ہے۔ کچے کوٹھے نوں ولا مہینہ اللہ راضی تھیا رہے گا، 2 مہینے اے بارشاں، روز اے بارشاں، روز اے سڑکیں کوں گٹ تھی ڳئن۔ نہ، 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 نہ۔ کاسنی دا گزارا کریندا رہ ڳیا، یا گھاہ شاہ کھاندا رہ ڳیا، سارے پاسے 22 دیواراں واندا رہ ڳئے، دیواراں ڈھائے ڳئے۔ سمجھے دا ڳالھ اے ہے۔ چاہ ٹھر ڳئی ہے۔ چاہ اے دا کیا چاہ ہے؟ ہوٹلیں دی چاہ ہے۔ ولا کھنڈ ملدی نہیں۔ اے مچھ، اے نا غازی گھاٹ دا ہیٹھ ٻدھا کھڑے، مچھاں دے نہیں۔ ہیں؟ بالکل ہی نظردے جیویں ڳالھڑ کپا چاہیے ہوون۔ ہاں، ڳئوں ہک جھلی پیا ہمی، او 101 دفعہ تے پھری ہے۔ 22 دفعہ میں اونکوں ٹیکے رکھوائی کھڑاں، اڄاں توڑیں ڈھکدی کھڑی ہے۔ ہر خمیس تے اونکوں ݙاند ݙیواوݨے۔ ڳئوں کنے ڈھیر پیسے تے میݙے اوندے دھݨی چڑھ تے لڳ ڳئے۔ ولا اے کمپنی والے جیڑھے ٹیکے پئے رکھوے، اے تے شکر ہے بندیاں کن تے کھڑے رکھوے نے۔ اے نسلاں ودھیاں ونڄن۔ ہاں، اے تے 22 دفعہ میں ایمان نال ڳئوں لوائی کھڑاں، 22 دفعہ۔ ہݨ ولا اے جݙاں دی بیماری ہے، اے کوئی ویکسین کڈھی نے حیا دی۔ اچھا، جیڑھے ڈھانڈے کوں میں لوائی، ݙو ڳویں کوں لوائی، میں ݙوہی مر پائے۔ ولا ویکسیناں سور دیاں کائنی۔ مال وکدے نہیں۔